ሰላም ክብራት ተዓዘብቲ ኣርቢኤል ቲቪ ኢንተርቴንመንት ከም ያለኹም ንሎም እምበኣር ክልተ ኣርእስታት ሒዘልኩም መፅእ ኣለኹ። እታ ቀዳመይቲ ኣርእስቲ ኣብ ኣውስነይ ብሆደ ንገብሮ ዝርርብ ሓንሳብ ሓንሳብ ፅርፊ ዝተሓወሰ ክኸውን ይኽእል ብዛዕባ እዚኣ ሓደ ሓውና ደው ኢሉ ዝሓተተኒ ወይ ድማ ሓበሬታ ዝሃበኒ ብዛዕባ እዚኣ ቀዳምነት ክዛረበላ ደልየ ኣለኹ። ምክንያቱ ዝኾነ ኬስ ክልወካ ከሎ ኣብ ኣውስነይ ብሆደ ኬድካ ትዛረቦ ጠንቃቐ የለየካ፣ ምክንያቱ ንሳቶም ገበርትን ሓደግትን ስለዝኾኑ ማለት እዩ። ብፍላይ እቶም ሰማዕቲ ኣውስን ብሆደን ድዮም ውሽጢ ሰዓቲኻ እቶም ዘኽቢ ኣርባይተር ድማ ንሳቶም ዳርጋ ገበርትን ሓደግትን እዮም 90% ማለት እዩ። ስለዚ ብዛዕባ እዚ ክንጥንቀቀሉ ኣለና። ጌጋታት ብብዙሕ ንዕዘብ ኢና። ቀዳመይቲ ብዛዕባ እዚ ክትኸውን እያ። ካልእቲ ድማ ኣብ ጀርመን ትውለድ ጓልካ እንድሕር ክንሽብካ እያ እንታይ ፀገም መፀካ፣ ብዛዕባ እዚኣ ድማ ክንዛረብ ኢና። ስለዚ ክሳብ መወዳእታ ትካተሉኒ ብክብሪ ይዕድመኩም። ብመጀመርታ እዚ ሓውና ካብ ራይንላንድ ፓልስ ለማዕት ደው ኢለ ነይሩ ኢልኒ ንሱ እውን ናይ 2 ዓመት ወረቐት ኣለኒ ካብ ኤምባሲ ኤርትራ ከይድካ ወረቐት ኣምፅ ኢሎምኒ ኣውስንድ ቢሆርደ ኢሉኒ ማለት እዩ። እቶም ኣውስንድ ቢሆርደ ማለት እዩ። ንዕኦም ድማ ተርጁማን ሒዞ ከይደ እዮም። እቲ ክገልፀሎም ፈቲነ ፀገመይ ግን ክሰምዑን ይከኣሉን። ኣብ መወዳእታ ድማ ትምሊሶ እዮም በቃ ክሰምዑን ስዘይከኣሉ ፀሪፈ እዮም ናዚ ኢለ ፀሪፈ እዮም። ንሳቶም ድማ እወ ኢና። ስለዚ ካብቲ ገዛና ውፃልና እንድሕር ዘይወፂኻ ድማ ፖሊስ ክንፅዋዕልካ ኢና ኢሎሞ። ስለዚ ብዛዕባ እዚኣ ክንዛረብ ኢና። እንታይ እ ክብል ደሊ ዝኾነ ፀገም ክህልወካ ክእል ከይስ ክህልወካ ክእል እቲ ከይስ ድማ ብዛዕባ ወረቐት ዝተፈላለየ ሕጂ ካብ ኤምባሲኻ ወረቐት ኣምፃልና ዝብል ክኸውን ይኽእል። እዚ ሕጂ ብፍላይ ኣብ ጀርመን ኣባና ኣብ ኤርትራውያን ማለት እዩ ከምዚኦም ዝሓቱ ብብዝሒ እንድሕር ብግቡእ መሊስና ኣሎም ግን ክንዕወት ንኽእል ኢና። ስለዚ ተቐዳምነት ክዛረበላ ደልዩ ዘለኹ እንድሕር ኣውስነን ብሆደ ዝኾነ ሓይቶምኻ ብግቡእ እንተዘይ መሊስካሎም ተመሊሱ ንኣኻይ ፀገም ዝመፀካ ንስኻ ከይዝ ኣለካ ወይ ድማ ዝኾነ ክተቕርብ ደሊካ ኣለካ። እቶም ኣውስነን ብሆደ ድማ ሰማዕትን ሓተትን እዮም። ስለዚ ንስኻ ነቲ ዝሓተቱኻ ብነጥቢ ብርጡብ እንድሕር መሊስካሎም ብዘይ ዝኾነ ፀገም ብርጡብ ማለት እዩ። ኣብ ሓደ መዓልቲ እንተዘይሰለጠካ፣ ኣብ ክልተ መዓልቲ እንተዘይሰለጠካ፣ ኣብ ረብዓይ መዓልቲ እውን እንተዘይሰለጠካ፣ ኣብ ንውሕ ዝበለ እዋን ግን ክሰጠካ ከምዝኽእል እመን። እንድሕር ካብ ስምዒታዊ ነገራት ወፂኢኻን ብግቡእ እንድሕር መሊስካን ኣብ ጀርመን እንታይ ኣለዎ ኩሉ ግዜ ዝኾነ ክትፀረፍ ትኽእል ኸ ንኣብነት ክትፀረፍ ትኽእል ኸ ግን እንድሕር ፀሪፍካዮም ብሕማቕ እዮም ክጥምቱኻ። ኦኬ ምፀ ኢሎም ኣይፀፍዑኻን እዮም። እንታይ ክብሉካ ክእሉ ዝተፈላለየ ካብቲ ሕጋዊ እንድሕር ወፂኢኻ እንድሕር ፀሪፍካዮም ቀዳምነት ውፃልና ክብሉካ ክእሉ እዮም። ካልአይቲ ድማ ፖሊስ ክንፅዋዓልካኢና ኢሎም ክፈርኻ ክእሉ። ሳልሰይቲ መዓልቲ እንድሕር ደጋጊምካ ግን እንታይ እዮም ክብልካ ሃውስ ፎርቦት ኣብዛ ገዛ እዚኣ ከይተኣትብሉካ ማለት እዩ። ስለዚ ንዓኻ እውን ፀገም እዩ። ስለዚ እንታይ ክብል ደልያ ኣነ ዘለኹ ብፍላይ ኣባና ኣብ ኤርትራውያን ብዙሕ ፀገም ይረአዩ። እቲናትና ኬይስ ብግቡእ ኣይንገልፅን። ካብ ስምዒት ወፂና ሲ ኣይንገልፅን፣ ብስምዒት ንገልፅ ኩሉ ግዜ። እንድሕር ስምዒታዊ ኮንካ ኩሉ ግዜ ትሩፋ ኢኻ ትኸውን፣ ኣይሰልጥካን። ብዝተኻኣለ መጠን ነቶም ኣውስለኒ ብሄርደ ኣነ ካብ ኤምባሲ ወረቐት ከምፅእ ኣይደለን እየ። ከምፅእ ዘይመኽኣለ ምክንያት ድማ ዘይሕጋዊ 2500 ስለ ዘኽፍሉ መንግስቲ ጀርመን ዝነፀጎ ትረድኦም ሓደ ነጥቢ። ካልአይቲ ድማ እንታይ ክትብል ትኽእል እቲ ኤምባሲ ኤርትራ ኢሌጋል ከም ዝወፃኻ ካብ ኤርትራ ናይ ጣዓሳ ወረቐት ፍርም የብለካ ማለት እዩ። እዚ ሕጂ ኣብ ከይዝ እዩ። እቲ 2500 ንኸፍሎ ድማ ብምስጢር ኣብ ጀርመን ዘይኮነስ ኣብ ውሽጢ ኤርትራ ከምዃኑ ብካልኣይ ኣካል ማለት እዩ። ስለዚ ከይዝ ኣለካ ብግቡእ እንድሕር መሊስካ እዮ ክትዕወት ትኽእልኻ ካብ ስምዒት ወፂኢኻ ማለት እዩ። ስለዚ ስለምንታይ ተሓትኑ ኣለኹም ፓስፖርት ካብ መንግስቲ ኤርትራስ ስለምንታይ ኣምፁ እትብሉን ኣለኹም? ኣነኮ ብባሕርን ብሳህራን ዝመፃኹ ኤርትራዊ እየ። እቲ መራገፅ ዘለካ ድማ መንነት እንተኮይኑ ትርእዮ። እንድሕር ምስማዕ ኣብዮምካ ድማ ከመይ ጌርካ ኢኻ ክትኸይድ ትኽእል ናብ ኤምባሲ። ምክንያቱ እቲ ቅድሚ ሕጂ ውዕል ኣለና ንኣብነት። እቲ ውዕል ድማ መጀመርታ ኣብ ጀርመን ክንኣትኸለና እንታይ እዩ እንታይ እቲ ውዕል ዘለካ
نبت مس إمباسي إرتا ركب كم زي بالكان مس منغسي إرتا ركب كم زي بالكان وإلا لك سلازي كم يجرك أحد عن معطي حسك مس إمباسي إرتا ركب كتقبل حجي سلام تحط لي خا حجي كونه كلن أنا من تيري دي تمارتي بخمي كذا مداخل مسلكم نزيع حنساب صون حني حجي نعم نت أنا جوال على ثني وليدي قدم ذكرني قد ما عمت قد مش دشته شو ما تورح بيلهون نقولي انترفينير إني أنا مالتي بزعبا من تأيو دمانيرو قولي سي أو وقت حتى لو قالك كم ناتي ورد توسد نحكي ناسي مالت انترفيو كبرا لاني قريبة تحديته شعوي لو من النسوم دما وعل تقبر مالتي لك كم زي نفرمو ورقت مجمرت أو بامس حدثك لك دما خمو نايدك خا وعل تقبر فير ما زلو مالتي أتو عل لما تأيو تتسقمات كل مسقلات كلهم نعبنات نيرتاس مليسان تاقات ما زبليو لك عكمت انا عواز حاتتكو هان تحطو نيرا لو مخ مليسا عمالتيو اندحر اب جرمن نقوال كان تخان شبكي تتسقمات اكا عمالتيو هجيزي اه مستا انباس المخات كنا الاصراع عمالتيو هجي استو علو نساتو ميلو مني نقوال كم زي تخان شبا اب جرمن ويدو ما بكال احقر فرمرنا يلو مني هجي استو علو تفرم مالتي اندحر قال كان شي بكير ما تاي صقم ما صكا ورات كاتمنتل اندغنا خا استفلا لي موزعات كله كخل ني غنزم مالتي ما اسرتون الله كل تعمدي ولا حمش عم تاي دنو اي ذكرني حجي حجي بزخونه ذكل ريقم لكم وعل غير الله انا نبولو انا بزي فقال منجس جرمن نقولي اندحر كان شي فيا حجي استوعلو تاي صقم ما صنخل حاجة معالتي أبزر أيو لا أغوان ويد ما أبزر أيو لا زيكونا سي أبزر خوان أغوان كفلت ونحرك إلوم أنا ورأتي منتن مالتي سلمتاي وعلا لنا أنا مسمن قصة جرمان فالريمي قوالي كم زي كنشفها مالتي أستوع لأيج كدمون نحن أبجرمان كنا أتخل لنا وعلا لنا مسمن قصة جرمان ركب كم زي بلنا مسمن قصة إرتران تسأقم كم زي اللو فتح كم زي اللعب إرتران سلمتاي كم زي وصنا بسنك الديكتاتر إيسيا سمخانو وزينا وعلا لنا فيرما لنا مالتي اوكي زو خلو وعل غيركا اندقنا نام منقسي إرترا ركبك تقبل كلها بمس إنباسو مالتي اتكيز بعل خادة فرصة لها بعل خادة فرصة لها مالتي هجا استوعلو سلزي انا إنباسي كيركم زو خنا وراء اكتمزو عيدك فوقمني مخنياتو اتا عقواخا بعلها تفرصة لها مالتي بخال الملك حقل عن الحكومة أنا ورقت هالني أوكي نجرا ما ماتيو اندحر زخانة نقولي بزي فقط مالت بعلي نحرك نشبيه نقولي مالتيو تايت أقوم كم زان خل دحرق عبز فلوت له أوان منكس جرمن اتهور أثيك من ترن خلن نرجعناون اتي انتعيز بحال ما أسرتن كار إن كل ونخل سلزي اتهور أثيس بعلي يسحب الله مالتيو بعلي فرص الله سلزي لك أخو مدمع اندحرنا في إمباس خيركم دما كم تساقم كم تساقم خير أب زفرت الأوان من الوقت كير كام ورقة توهاب تخر أمسيخة الباسبور دما سيزم سحالهم تي من قصتي جرمان دما ورقة كاكبة كغير جن حدا ما عالت جن كم حطوا له مغنياتو أب تي بزعبها كحسب جمر الأوان سلمنتاي كاب إمباس خيركا ورقة أمسيخة أقوى زحاتت كنا كالي مسمنجس جرمن ركب مسمنجس إرتا ركب سيد جبر كادما كم تسأجم كم زكا ويدما أبتي زدلي وصل جبر خاخولي سلزي أنا أيدك فون مالتي بس تخيل لما تنجن أمود هذا قبل خل مس أوصل النبي هذا إنه جبر الزرب تنقع زح هذا الخون على سمعتنا جتينا كن زرب علىنا سلزي زي أتمثل هيلو مرب كسب خال مرم ركب سلام وسناي تشاو تشاو